اللهم صل على سيدنا ومولانا محمد. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى سيدنا علي وسيدتنا فاطمة وسيدتنا زينب وسيدنا حسن وسيدنا حسين وعلى آله وصحبه وبارك وسلم. جنت میں مصطفیٰ کے صحابہ جا رہے، یا رب میری دعا ہے، یا رب میری دعا ہے میرے بابا وہاں رہے. اللہم صلی علی سیدنا